السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، آج ہم پڑھیں گے سورۃ الزلزال۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ سورۃ الزلزال مدنیہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حمزہ زیر ای، ذال الف زبر ذا، اذا زالم پہ زل، اذا زل زازی، اذا زلزی لام زبر لا، اذا زلزل تالام زیر تل، اذا زلزلتل حمزہ را زبر ار، ضاد پیش ذو، اذا زلزلت الارض زالم زیر زل، زا الف زبر زا، زلزا لام زبر لا، ها الف زبر ها، زلزالها، اذا زلزلت الارض زلزالها وقف کے عالم بھی، اذا زلزلت الارض زلزالها و زبر وا، حمزہ خا زبر اخ و اخ، را زبر را و اخرى، جیم زبر جا و اخرج، تالم در تل و اخرجت، حمزہ را زبر ار، ضاد پیش ذو و اخرجت الارض، حمزہ ثا زبر اث، قاف الف زبر قا، اثقا لام زبر لا، ها الف زبر ها، اثقالها وأخرجت الأرض أثقالها وقف كلام بي، وأخرجت الأرض أثقالها دوباره سني، إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها صدق الله العظيم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کل سے ہم انشاءاللہ سورۃ الزلزال کا دوسرا سبق پڑھیں گے۔